በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ክብርን ምስጋናን ለእግዚአብሔር አምላክና ይሁን። እግዚአብሔር ስለዝፈቀደ እግዚአብሔር ብምሕረቱ ስለዝጠመተና ኣብዛ መዓልቲ እዚኣ ከዓ ኩሉ ግዜ ሶኒ ነገብሮ እግዚአብሔር ንዓና ዝሓሰቦ ሓሳብ ድሓን ሓሳብ ጥዑም ከም ዝኾነ ካብቲ ፕሮፌሽናላት ፀሓፎ ንዓና ኣብዚ ዘበን እዚ ምእንቲ ከለብመና መንፈሳዊ ሰብ እንታይ ይመስል እንታይ ክገብር ዝግብኦ ዝብል ሓምሻይ ምዕራፍ ዝጀመርናዮ ሎሚ ራብዓይ ክፋል ክንቅፅል ኢና። ኣብዚ ሎሚ ንሪኦ ቃል ነቲ መንፈሳዊ ነገርና ከለብመና ዝኽእል ምንጪ መንፈሳዊ ብርትዐ ክንርኢ ኢና ማለት እዩ። መንፈሳዊ ሰብ ብርቱዕ ኢልና ኢና ክንመሃር ቀኒና። እቲ መንፈሳዊ ሰብ ብርቱዕ ዘብሎ ብቐንዱ እንታይ እዩ ኢልና ክንርኢ እንተኮይና ናይቲ ክንብርትዕ ለው ክንብል ክንፅሊ ቤተክርስትያን ክንመላለስ ክንፀውም ከነንብብ እቲ ኣሎ ዝበሃል መንፈሳዊ ነገር ክንገብር ዘበርትዓና ዝረድዓና መን እዩ ኢልና ምንጪ መንፈሳዊ ብርትዓና እግዚአብሔር ብቐንዱ ሎሚ እንሪኦ ምንጪ መንፈሳዊ ብርትዐ ናይ ዝኾነ ሰብ ንሰባት ተሓገዘ ፅቡቅ ተገበረ ኣሎ ዝበሃል ኣብዚ ምድሪ ዝዋላ እንተገበረ ናይዚ ኩሉ ፅቡቅ ውህበት ኣምላኽ እዩ። ምክንያቱ ኣብቲ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 6 ካብ 19 ክሳብ 20 ብዋጋ ተዓዲግኩም ኢኹም እሞ ስጋኹም ቤት መቅደስ እቲ ኣባኻትኩም ዘሎ ካብ ኣምላኽ ተቐበልኩሞ መንፈስ ቅዱስ ምዃኑ ናይ ርእስኹም ከምዘይኮንኩም ዶ ኣይትፈልጡን? ስለዚ ብስጋኹም ንኣምላኽ ኣኽብርዎ ስለዝበለ ኣብዚ ቃል እዚ እንታይ ኢና ንምሃር? ኣባና ሓዲሩ ቤት መቅደስ ኣምላኽ ገይሩና ዘሎ እግዚአብሔር እዩ። ስለዚ ምንጪ ብርትዓና ከም ናይ ኣምላኽ ሰብ ብርቱዓት ኮይና ኣብዛ ምድሪ እዚኣ ፀብለል ኢልና እቲ ኣምላኽ ዝደልዮ ግብሪ ክንገብር ዘኽእለና ብቐንዱ ምንጪ መንፈሳዊ ብርትዓና ኣምላኽ እዩ። ኣምላኽ ስለ ዝኾነ ከዓ ነዚ ሓይሊ እዚ ብእምነት ብፀሎት ብፆም ቃል ኣምላኽ ብምፅናዕ እዚ ብምግባር ኣብ ሂወትና ክፀንዕ እግዚአብሔር ባዕሉ ከም ናቱ መሕደሪ ከም ናቱ ቤት ከም ምዃንና መጠን መሪሕነቱ ኣባና ከሕድር ክንገብሮ ዝግባአና ሓደ 5 ዝኸውን ነጥብታት ኣሎ። እቲ ቀዳማይ እንሪኦ ኢሎም ፕሮፌሽናል ነዚ ክገልፁ ከለዉ መጀመርያ ምንጪ ብርትዓኻ ክትፈልጥ ከም መንፈሳዊ ሰብ ብርቱዕ ምዃንካ እቲ ዘለኻዮ ብርትዐ ከዓ ካብ መን ምዃኑ ክትፈልጥ እቲ ቀዳማይ ኢሎም መንፈሳዊ ሰብ በቲ ኣብኡ ዝዓዪ መንፈስ ቅዱስ እዩ ዝብርትዕ ኢሎም። እቲ ኣባና ሓዲሩ ዘሎ እቲ ከም ፍቓዱ ዝገብር እቲ ናብ ቅኑዕ ዝመርሓና እቲ ዘፀናንዓና እቲ ሰላምና ዝኾነ መንፈስ ቅዱስ ኣባና ሓዲሩ ዘሎ ንስዩ እቲ ቀዳማይ ምንጪ ብርትዓና። ስለዚ ምስ መንፈስ ቅዱስ ዝዓዪ ሰብ ሓያል ይኸውን። ስለዝኾነ ከዓ ደጊሙ ምስ መንፈስ ቅዱስ ዘለዎ ኩሉ ርክብ የዕርዮ እሞኒ ኩሉ ግዜ ፍቓድ ኣምላኽ ክገብር ዕድል ኢለካ። ሲምሶም ኣዝዩ ብኣምላኽ ዝተመርሐ ስለ ዝነበረ ኣዝዩ ካብ ኣምላኽ ዝተቐበሎ መንፈስ ኣምላኽ ቅድሚ ኣብ ማህፀም ከሎ ዝተደኮነ ስለ ዝነበረ ከመይ ዝበለ ሓያል እዩ ነይሩ። ክሕዝዎ ከኣስርዎ ዘይክእሉ እዩ። ግን እቲ ካብኡ ዘሎ ብርትዐ ሚስጥር ክዕቅብ ስለ ዘይከኣለ ኣብቲ መሳፍንቲ 16:20
اتي ابو زنبره منشي حيلو منشي سلامو منشي برتعو زنبره كتقفق كلنا لو مخا نحنا ابزت صومن صلوت زلنا يو ناي حواريا منشي برتعنا اتي ابانا حدير زلو منفس قدوس كاينو غيو نعوز بقع هيوت كنبر معرخندي كنطقق كم زلنا نت اباخاتكم زلو عيو منفس أصنعكم حزوه بيت مقدس أملاخكم إلو إذا قدمنا خنجمر كلنا زبلنا قدامي قرنطس 16 ساب إسرا نعو بيت مقدس أملاخ كحضرلو تخوينو بنصهنا مقدسنا استدالو كخون الله سلازي زي أتقدميتي منفساو سب بتأبو زعي منفس قدوسيو زبرتع اتخال ايتي منش برتعان حدا منفساو سب نقال املاح اصنعو بمحازي منفساوي حيلو زبرتع قال املاح مورشاي قال املاح سيفي قال املاح حوي قال املاح كاب كلت زعفو سيف زبلحي سلازي نازب الحزي نازي حوزي نازي مورشا زغونه نازي سيف زغونه قال املاح مسل نحز من شبرتعنا ابسيخ تزاز املاح ابكينمو كنفتسم ليتن مسمعالتن عبلبنا نقالو هنا عقور كافت زعقورنايو عبلبنا زلو خا كل غزي خنوص كل غزي بو نرسنا نسباتن نرسنا تباليناس نسباتون كاب حطات كنوصالو نخل حدي ابونا داويت انتايلو ابوزح بوتا تزاري بلو فلاي ግን قال املاح نعنا هيوتنا كما عرز بلص مقول ابن ابراويان صحفاي افتر 14 تخلتسي قال املاح هياون مسلطني قال እግዚአብሔር ሲ هياو مس غزي زي لوط حجي تنبيبكايو صنحكان تنبيبكايو دحر ساعه دحر 2 ساعه دحر معلتي دحر 3 معلتي دحر 3 معلتي دحر سومن كل غزي هياو زي نحنا ينافت كميلنا مس املاح منفس كوينا ننبغور عينن بغور كل غزي هياو حدش فلفالي سلازي قال املاح هياوي مسلطيخا نتتلقو قبوز بتصح ملئختو زبتصح كاب كلت افو زفا سيف زبلحو ننابسن منفسن مفالاليو اكالات امقعن كسع زفلالي زستم ام حلال حسابن لبنكا زفردي إلو معرخن دي برتع مخانو الاملاح نعو هننبب كلناس ابحاتات مهلاونا نفسنا نفلت وديقنا خمزلنا كاب جزاء رأسنا ولا حنت خمزيبلنا بزيبو ولا حنت خمزيبلنا بزحك زي سلزينا نببينا كابت مسمر كنوصل نخل بر كل زي مستيات رئيسة أكدادنو تريزو كلنتنو زحلوي ميزانو انتاي مسل رئيوي قال املاح كننبب كلنا خمستيات كوينو كمي كمزلنا ارئي زحلون سلازي تمنفساو منشي برتعنا اتخال اينت بنرئينا زلنا قال املاح بمنفس كوينا خننببو نعوخ نمرح كلنا اتم اغواز برتعز سلازهونكم قال املاح ابغاتكم ينبر سلازلو نتكوي سعركم اخمو صحيفلكم الله يلو افتي ملختي يوحنس كالاي معرافو انتي يبل نقولو ندات صحافة مسنحة افتي ناي
ملأخت خصحف كلهم كم زبل نركب أفقدي عسرت سلسته انتايلو قداماي ملأخت يوحنس معرف كلته فقد عسر سلسته تحتي لا إذن ببازله أقدم زبله على علافتي أكن أتو مقبس برتعس لزغمكم قال أملخ أبغاتكم ينبر سلزلو حجنا تبرتعهم مغنيات برتعكم وزلهم كم مناسي كي تعبيتوا تنقوا أبغاتكم زلو ماني أبرتعكم زلو هواتي بكم زلو قال أملخ نتأكوي كسعركم زغالة دويلكم تطويلكم كتقوي زغالكم كامنتايو كقالت سيا سلازي أبزنتاينا نرئزلنا منشي برتعنا منفساو سب برتعي لنا يا رأسانيا إذا منفساو سب برتع زخونالو انتاي برتعوه منفس أملاها وسلزلو قالك زي أبير سلزانن سالسايكا السالسايكا سب بتحتنا كاب أملاخ برتعي تحت تندحريل أبتا تنعتي إذا أملاخ تحت بولمو لعل كبلوكم يوم سلزبلك الأملاخ تحت كنول كلنا زل الناس كابا خايو أبي يعقوب معرف 4 فقد شدشتسي يعقوب هواريا ترابعي معرف فقد شدشتن دايلو نسو قنا أبسيح تسكاي زيابير كيف كله تسكوسي بك أقوني عيزب أبزيحي إزب سلازي أملاخ نعبيات يتساررون نتحتات قنا تسكاي زيادة حنت زي فلتنا يا بزام من درزيئة نخلو سب نخلو حوات نخلو سدرا بيت نخلوهم فقرات نخلوهم سب حدار نخلوهم لك هجر نخلوهم لك بيت كريستيان نخلو سب بتستس بلا زفلاليت زيابك أنا دو نعي أنا دو زي بتحنا أنا دو زي بحر نعي كم زي خدفر هيكونن أبزي حوت أجاي بسلازد ما أملاك نعبيات يتساررومي نتحتات قنات أجاي بي سلازد تحت كنبل كلنا حيالات نخو أب أملاك برتعات نخو كاب أملاك موجوس نرك أنسار نايت مدراوي نحنا بيت مدراوي درجة كايدا التحساس باينا قال أملاك جن بنساري بتعبوي سب حيل خمزلو سلازا حسب عبرتعو سلازا وكل يقود عملا يروحكو يعشو تحتات قنا دخمات مخانهم سلاز فلتو حيل خاب عملا كرهو كل جزي نابو يمزو تسوكو خلاي كورنتوس معرف 4 فقد شوعته خلاي كورنتوس معرف 4 فقد شوعته قناخه اتما ليا زي بلو كاب عملا انتايلو قناخه اتما ليا زي بلو حيلي كاب عملا خنبر كابانا مأنتي كي كونسي إز مزقب إزي أباق أحمريت إيسا أقر من نعنا أحمريت نزغن نعنا دومات نزغن تحيلو أبانا كأمت فتوى فلازم منفسها برتعب منفسها سب برتعب برتع زبلو منش برتعو انتايو تحت سلازبل أملاغي زلغو بأخايو بزي بأخا خبرتي بالليل عدارد أني إيلو نتي سيطان زمكرلو نتي سيطان زحسبلو بزي منقدي سلازرتي
بزي منقد سلسعري بتعم زقر نحنا كافتم هيوتهم ملو نقدام وفيهم زحلفوا بوتاتنا نمهارسي اتو ماغاننتي نتعابي ቅዱስ መቃርዮስ ናይ ገዳም አቦ መጽዮም ንስኻ ኢሎም ብትሕትናኻ ኢኻ ስዒርካ ነቲ ኩሉ ጥበብ ነቲ ኩሉ ብልሒ ጌርና ከነውድቐካ ኢልና ዝሓስብናዮ ክንረትዓካ ኢልና ከነውድቐካ ኢልና ዝሓስብናዮ ብትሕትና ጥራይ ኢኻ ስዒርካ እናበልዎ ኢሎም ከምኡውን ንቅዱስ እንጠንዮስ ዓቢ እንታይ ዝብል መፈንጥራታት ዲያብሎስ ኣብ ዘላ ምድሪ ክዝርጋሕ ከሎ ረእኹ ስለዚ ኣነ ጎይታይ መን ዝድሕን በልኩ ትሑታት ካባታቶም ክድሕን እጂ ኣብ መንፈስ ኮይኑ እዚ ዓቢ ናይ ገዳም ኣቦ እንጠንዮስ ዓቢ ኣብ ጾምን ኣብ ጸሎትን ከሎ መፈንጠራታት ዲያብሎስ ኣብ ዘላ ምድሪ ክዝርጋሕ ከሎ ብመንፈስ ኮይኑ ሰይጣን ዝገብሮ ኣብ ኣሕዋት ኣብ ፍቁራት ኣብ ደቂ ቤተክርስትያን ኣብ ደቂ ሃገር ኣብ ቤተሰብ ዝገብሮ ዘይምርድራእ ዝዘርኦ ክፉእ ሓሳብ ምቅትታል ምትዕምማት ንዓይ ጣዕመኒ እምበር እዚ ብምሉእ ብመንፈስ ኮይኑ ምስረዓየ ጎይታዬ ነዚ ኩሉ ክፉእ እዚ ተረዲኡ ካብዚ ኩሉ ክፉእ እዚ ክወፅእ ዝኽእል ሲ መን እዩ በቃ ጎይታ ከዓ ኣብ ልቡ ቃል ትሑታት ካብዚ ክድሕን እዮም ምክንያቱ ሓይሊ የብልና እግዚኣብሔር ርዳእኒ እግዚኣብሔር ምርሓኒ ብዘይበኣኻ ኢሉ ናብ ኣምላኽ ኩሉ ትኩልቱ ዝውፍዝ ሰብ ድኹም ምዃኑ ኣብ ቅድሚ ኣምላኽ ተኣሚኑ ትሕት ዝብል ንሱ እዩ ዝድሕን ኢሉ እግዚኣብሔር ይመስገን ከምቲ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 1 ፍቅዲ 27 እንታይ እዩ ዝብል ብዛዕባ ድኹማት ቃል እግዚኣብሔር ገልጽ ከሎ ኣምላኽ ግና ነቶም ጠቢባን ምእንቲ ከሕፍርሲ ነቶም ጠቢባን ንሕና እኮ ኢሎም ዝምክሑ ከሕፍሮም ምስ ደለየ ንዕሽነት እዛ ዓለም እዚኣ ሓረ ኣካይዳ መንፈሳዊ ንዓለም ዕሽነት እዩ ላክሲና ነቶም ቡርታዓት ምእንቲ ከሕፍር ከዓ ኣምላኽ ነቶም ኣምላኽ ነታ ድኻም እዛ ዓለም እዚኣ ሓረ በቃ እዚ ኣሰራርሓ እግዚኣብሔር እዚ ብኣሰር ዘይርከብ ንሕና ከነስተውዕሎ ኣብዚ ጾምን ጸሎትን ዘለናዮ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ክንፈልጦ ዝግባአና እዚ ኣምላኽ ምስኡ ስለ ዝኾንና ትሕት ስለ ዝበልና እግዚኣብሔር ንትሑታት የፍቅር ብሓቂ ክትፈርሕ ከለኻ ካብ ትዕቢት ክንርሕቕ ከለና እግዚኣብሔር እዚ ይፈቱ ኣብቲ ካልኣይ ቆሮንጦስ 12:10 በኣርከስ ምስ ዝደክም ኢሉ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ምስ ዝደክም ሽዑ እየ ዝብርትዕ ምእንቲ ክርስቶስ ኢለ ብድኻም ብፀርፊ ብሓሳር ብምስጓብ ብፀበባ ሕጎስ ኣሎ እጉህለኹ ይበለ ሕጎስ ኣሎ ምክንያቱ ድኽም ኣብ ዝበልኩ ዓለም ኣብ ፀረፈትኒ ጠፊኡኒ ከይኒ በቃ ከይድኒ ተፀሊሉኒ በቃ ደኺሙኒ ኣኺልዎኒ ጠፊኡኒ እዚ ከምዚ እዚ ገለ ኢሎም ኩሎም ናይ ውርደት ዝበሃል ናይ ንዕቀት ዝበሃል ዓለም ናባይ ገፃ ክትውርውር ከላ ሽዑ እየ ዝብል ፀርፊ ክመፀኒ ከሎ ሓሰራ ክመፀኒ ከሎ ምስጓኩ ምግላል ሓሜት ክመፀኒ ከሎ በዚ ፀበባ ይሕጎስ ትሕት ኢለ ካብዚ ክወፅኦ ዝኽእል በኣኻይ ምስ ግዜና ክንከይድ እታ ረባዓይቲ ምንጪ ንሓደ መንፈሳዊ ሰብ ሓያል ዝኾነ ምንጪ ሓጎሱ ምንጪ ብርትዑኡ ራብዓይ ነጥቢ እቲ መንፈሳዊ ሰብ ብንጽህና ልቢ
منفساو سب برتعي اندينا إلنا بمنتاي برتع لبو مسزانت ناب أملاخو تصورو مزدر بي مخنياتو تصوريات اللبي أملاخ يريقو كمتي متحف مسالي 4:23 هيوت كابويا تفلفل مو لعلغلو نلبغا حل سي منفساو سب لبي قرا حسومي نزال بزيا كيمتا غايتحز كفو غايتحز نأملاخ زوجو غايتحز متاي بنصارو منفس أملاخ محدر مخانا فليتو نلبو زنتصسب كاب هرفان نايزا علمزي كاب نايزا علمزي كل كفات كم تقدس أغسطينوس بله نخنتو خمز دلغو قال اكوا خمز يفر كوينه خسمع عنه خلو أبلع على عالم كف بالبقى نعلم سبل الليلة يا نعلم سعيرة يا زوت قالو ساعات قالو ما أسيلو قدس أغسطينو نخنتو خمز دلغون قالك خمز يفرحن كوينه خسمع عنه ولا حنتي عالم كابا زد لي بلي ناخذ فرحك كيبلي إله ناب أملاخ تراي توكلتي كزرب كله شعو يعو أزي بحزب بالزرب ناي حيلي نايتم كحتي نايتم نيت أي تزارب كن بك عالم نا أملاخ نتقن بسماي زر لخاب حاسكو سيب زم ترزز ولا حنت زد لي نيه بالله كبل كله شعو يزر سلازم من شبرت عنات عناي حمشيت نتبي بتوفاينت بزي فرهي نبرتع سماعتات نبتصح بزي فرح بك توم سماعتات استفلالي عين فتناتات زساقي كمتصون كله نحكي أترايم زفورحني بزدنخ برتع تسيرهم ناب أملاخ حيلهم جيرو أملاخ تراي نعاها خين بدل معرخن دي فودنا معرخن دي أسوار حيزهم معرخن دي حيل اللو معرخن دي هبت اللهم اتوم زساقوهم زلو سلطان كنبكا جنزب كنبكا إذا كنبكا خبوهم كلهم إذا منفساوي وقت مخان فليتهم أملاخ نعاها يسفرح اسخا تبني حشاني علم كاب تبني إذا منفساوي وقت إذي برتعن لهم نعاها فرح أتوار كهبني السخانة زي أتيه زلوه من كسنا إلهم ويكا منفسا وقدري حاوت هبني لهم نعب مفرح نعب محساب تراي يسعروا خمز نبرو منفسا وسب كاسي نامنت بدهم نقدس انت أنيس عبي بزاس كحكح في تسامين كفتنوه أكان انت خمت خلوون دايلو نأملخ سلاز فرحكو تراي سعركو لعلهم زغانا كله سخم ززيدات بللغو لعلو زغانا نعيس فرح أخذكم يفرحكم نعيز إزاز قدوس ما كاريوس بون إلام بوبشونا دا أما قابر ولا أفتي أبزت عمو بزخونة كيدو خدك أسكولو أغان انت خمت بخلو أي فرحن انت هاتيهم سغاتكم أملاغي كابغاتكم إبرتع أنا غفرحن كنت كتقلن كرعلن لنزدب أنسي ماني እግዚአብሔር ኣብዚ ገለ ነገር ኣፍተናይ መወዳእታ ነጥቢ ክንሪአን ክንጥንቀቐሉ ዝግባአና ኢሎም ፖፕሽነዳ ብተፈጥሮኦም ድልዱላት ዝኾኑ እግዚአብሔር ክፈጥሮም ዝኾኑ ኣለዉ ንኣብነት ሲምሶን ካብ ክውለድ ኣትሒዙ ببحريو እግዚአብሔር زحابو እግዚአብሔር زحدرلو نيرو أب قداماي ساميل معرف 13
ካብ ሓደ ክሳብ 7 ዘሎ ከይድና እንድሕር ኣንቢብናዮም የቕረታ መፅሓፍ መሳፍንቲ ምዕራፍ 13 ክብል ኢለ ካብ 1 ክሳብ 7 ሲምሶን ከመይ ኢሉ ብተፈጥሮ እግዚኣብሔር ካብ ክውለድ ክሕሰብ ከሎ ብርትዕ ከም ዝሃቦ ካልኣይ ንሪኦ ዮሃንስ መጥምቕ ኣብ ሉቃስ ምዕራፍ 1 ካብ 5 ክሳብ 17 ዘሎ ሉቃስ ወንጌል ምዕራፍ 1 ካብ 5 ክሳብ 17 ገና ኣብ ማህፀን ከሎ መንፈስ ቅዱስ ተመልኦ ነይሩ ካልእ እንሪኦ ኤልያስ ሳልሳይ ሰብ እንሪኦ ኤልያስ ኣብ ቀዳማይ ነገስት ምዕራፍ 17 ፍቕዲ 1 እዚኣቶም ኣዝዮም እግዚኣብሔር ዘሕደረሎም ብተፈጥሮም ኣዝዮም ብርቱዓት ዝነበሩ ሰባት ከም ዝኾኑ ቃል እግዚአብሔር ይነግረና። እቲ ራብዓይ ዳዊት እዩ። ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 16 ፍቕዲ 1 12 ፍቕዲ 1 12 ከመይ ዝበለ ኣሕዋቱ ነይሮም ናይ ዘርኦም ተዝኸውን ወይ እውን ኣብቲ ገዛ ኩሎም ብመንፈሳዊ ነገር ዘይኮነስ ናይ ዳዊት ግን ካብቲ ገዛ ትዝናኣሰ ነይሩ። ግን እግዚኣብሔር ብፍሉይ ነገር ፀጋ ኣብቲ ክጓስ ከሎ ዘሕደረሉ ነገር ስለ ዝነበረ እዚኣቶም ፍልይ ዝበለ ፀጋ ነይሮም። ስለዚ ምንጭ መንፈሳዊ ብርትዐ እቲ ክንገብሮ ዝግባኣናን ገለ ሰባት ከዓ ብፍሉይ ፀጋ ዝህቦም ክርኢ ከለና ኣብዚ እቲ ኣተሓሳስባና ርድኢትና መንፈሳዊ ሰብ ብርቱዕ እዩ ኢልና ክንመሃር ከለና ምንጭ መንፈሳዊ ብርትዓና ብቐንዱ እግዚኣብሔር ምዃኑ ፈሊጥና ኣብዚ ፆምናን ጸሎትናን ትሕት ክንብል ቃሉ ኾነ ንንብብ ዝያዳ ኩሉ ከዓ መንፈስ ቅዱስ ኣብ ልብና ዘሎ ንዕኡ ክንፈርሕ ንዕኡ ክንእዘዝ እሞ ብመጠን እቲ ዓለም ዝተናዓቕና ብመጠን እቲ ምድሪ ዘሎ ነገራት ኩሉ ስለ ዝመልኣልና ደይኮነሲ ብመጠን እቲ ኣምላኽ ኣባና ምህላው ምንጭ ኩሉ ሓጎስና ምንጭ ኩሉ ነገርና ኣምላኽ ማዕርኽ እንደይ ምሳና ኣሎ እዩ። ንኣምላኽ ማዕርኽ እንደይ ብመንፈሱ መራሓካ እቲ ኩሉ ቶም ሂወቶም ሙሉእ ንኣምላኽ ዘሕለፉ ዝረኣናዮም ብሙሉኦም እንታይ እዩ ፅቡቕ ነገሮም ነይሩ? መራሓዮም ተውክልቶም ተስፍኦም ኩለንተንኦም እግዚኣብሔር እዩ። እዚ ፆምን ጸሎትን ከዓ ዘለናዮ ናይ ሃዋርያት ፆምን ጸሎትን ኩለንተናና ሃብትና ክብረትና እግዚኣብሔር ምዃኑ ክንጥምት እሞ ነዚ ኸነስተውዕል እግዚኣብሔር ይሓግዘና። ንኣብን ንወልድን መንፈስ ቅዱስን ምስጋና ይኹን ሎምን ኩሉ ሻዕን ዘላለም